السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناة ادعم نفسك بنفسك ودرس جديد من دروس اللغة الفرنسية. درس اليوم داخل في خانة l'expression orale، التعبير الشفوي. s'exprimer par le langage corporel، يعني التعبير بلغة الجسد. تعبير بلغة الجسد. لو سيبور عندنا ان تكست اللي العنوان ديالو لافوغل اي لو بواتو، يعني واحد الشخص أعمى وشخص أعرج. Un aveugle et un boiteux vivaient ensemble، يعني الشخص واحد أعمى وواحد عرج يعيشوا مجموعين. Des bandits survinrent à l'improviste، يعني هاجموهم des bandits. Le boiteux en avertit l'aveugle qui s'enfuit en portant son ami sur le dos. l'aveugle اللي ما تيشوفش هزلو بواتو سور ظهرو وهربوا على ظهرو هما يهربوا. S'ils avaient pu ainsi se sauver mutuellement la vie، وبقاو تعيشوا بهاد الطريقة. Il lui devait alors collaboration parfaite dans laquelle les capacités de chacun furent pleinement utilisées. الأعمى تيستعمل رجليه والأعرج تيستعمل عينيه، ونسجموا بيناتهم وهكذا استطاعوا أنهم يعيشوا مزيان. هنا لو نون ديال لوتور نانزي، وهنا le nom ديال l'œuvre 2e siècle avant Jésus-Christ. J'observe et je comprends. دائما ألاحظ وأفهم. Je dégage la morale contenue dans ce support ci-dessus. يعني شنو هو العبرة اللي استفدنا من هاد النص هذا؟ هي روح التضامن بين الأعمى والأعرج. donc la morale هي la solidarité، التضامن. bien. Je fais les exercices théâtraux suivants. هنا المحور تاع الدرس كامل تيدور على التعبير الجسدي. هنا عندنا غادي نمثلو الدور ديال لو ميغوار. Je deviens le miroir de l'autre et je reproduis instantanément les mêmes gestes que lui. يعني هنا تيخدموا فيه جوج الأشخاص، واحد تيوقف أمام الآخر، انت والصديق ديالك أو الصديقة ديالك تتلعبي الدور ديال المرآة. يعني الحركة اللي دار هو خاصك تقلديها. وبيان سور تيدير دي جيست افيك لي مان افيك لا تيت، يعني تيتخيل راسو هو امام مرآة. هذا لو جو الاول. لو جو الثاني دو ا دو. avec un camarade nous nous déplaçons dans la salle appuyés dos à dos، يعني نتلاصقوا الظهر مع الظهر وتنحاولوا نتمشاو في لاصال، يعني نكونوا منسجمين بعضياتنا. Le troisième exercice, l'aveugle et son guide. Sans le toucher, le guide oriente l'aveugle et lui fait suivre un parcours bien précisé. هنا لو جو اللي تلعبو واحد تيغمض عينيه بشي باندا باش ما يبقاش تيشوف، والاخر تيغيديه في لاصال. Et le quatrième exercice dans la salle d'attente، غادي نلعبو الدور ديال دي باسيون، يعني المرضى attendent leur tour dans la salle d'attente d'un cabinet médical.
يعني جالسين في قاعة الانتظار ديال واحد المصحة طبية ولا قاعة الانتظار في عيادة طبية. En silence, ils doivent exprimer par des gestes et des mimiques leur impatience. يعني غادي نعبروا على عدم الصبر ديالنا، يعني ما نقدوش ننتظروا بزاف، بالحركات بلي جيست وبالتعابير تاع الوجه والتعابير الجسدية. D'accord? Pour jouer une pièce ou une scène de théâtre, il faut respecter les règles et les techniques théâtrales. يعني باش نلعبوا واحد الدور في المسرحية خاصنا نحترموا بزاف المعايير والتقنيات المسرحية اللي منها لا فوا الصوت، لي جيست الحركات، لي زاتيتود susceptibles d'assurer la réussite du jeu dramatique. اللي تيخولوا لنا اننا ننجحوا في اللعب الدرامي. Je m'exerce. Je m'entraîne à la dramatisation à l'aide des exercices théâtraux suivants. يعني التدرب على العمل المسرحي. عندنا هنا بزاف تاع لي سيناريو وبزاف تاع الادوار ندربوا عليهم. لو باطو، اكسبرسيون كوربوريل غادي نستعملو فيه التعبير الجسدي والمشاعر لي زوموسيون. لو joueur est debout، يعني داك اللي بيلعب لنا الدور تيكون واقف dans un coin de l'arrière scène. Soudain il semble se réveiller، يعني كان واقف تيفكر في شي حاجة فجأة بحال تيفيق. Il se demande ce qu'il fait là. Un son le sort de sa rêverie. يعني واحد الصوت تيخرجو من الأحلام ديالو. C'est celui d'un bateau qui s'en va. يعني تيفيقو واحد الصوت ديال لو باطو. Et ce départ pour lui était très important. Il se met à courir sur la jetée, mais c'est trop tard, le bateau s'en va. Il n'a pas pu dire au revoir à la personne qui part. يعني القارب مشى، هو كان تيتسنى باش يقول وداعا لواحد الشخص اللي ركب هذاك لو باطو. Il ne lui reste plus que faire des signes de la main. يعني ما بقى ليه انه يدير التعابير باليد ديالو، soit joyeux, triste, colérique, peureux, amoureux. هنا سعيد، حزين، متوتر، هنا peureux خائف، هنا amoureux عاشق. يعني يتدرب انه يدير حركات بالجيست ديالو ويلعب هاد الدور اللي سميناه لو باطو. الدور الثاني لو تيليفون سون فيل، écoute mémoire، هادو هما اللي بغينا نستعملو فيه. Avec ces variants, on dit une phrase à l'oreille de son voisin qui fait passer. On mime une histoire par groupe de plus ou moins 4 à un autre groupe qui va à son tour la mimer et le dernier groupe la racontant aux autres. Il y a du groupe de 4 personnes. بغينا نحاولوا نوصلوا واحد الميساج d'un groupe à l'autre à l'aide des mimes، يعني non verbal، ما تنتحدثوش، تنستعملوا هي الحركات. وفي الاخر لو ديرني جروب خاصو يقول لنا لو ميساج اللي قال ليه الجروب الاول. اوكي، لا ميم شوز، كيلكان او بو دو لي، لو جوور دور، يعني داك اللي بيمثل لنا الدور تيمثل راسو ناعس، مي كيلكو شوز
le gène à ses pieds. تيحس بشي حاجة تتقيسو في رجليه. Il prend son temps pour se réveiller. تياخد الوقت الكامل ديالو ليستيقظ. Explorant les diverses possibilités de réveil. يعني غادي يمثل الدور ديالو أنه يستيقظ. بحال مثلا يدير لو جيست أنه تيوقف المنبه، ولا لي زيتيغمون اللي تنقولو بالدارجة تيتكسل، ولا تيهز لي لونيت ديالو تيديرهم فوق عينيه. يعني خاصو يستبين لنا هاد الحركات. Soudain, il se rend compte qu'il y a vraiment quelque chose qui prend de la place au fond de son lit. Mais فجأة تيلاحظ أنه كاينة شي حاجة معاه في لو لي. Alors là, surprise, quelqu'un y dort. L'improvisation doit répondre à plusieurs questions. Qui est au fond du lit? Est-ce que le premier joueur le connaît? Pourquoi squatte-t-il son lit? فهم؟ يعني غادي يمثل لنا هاد الدور هذا. On tourne la page. دور آخر هو l'ouverture de la porte ولا de porte. تعملو فيه un passage, imagination, rapidité dans la réflexion. يعني تكون عندنا هنا سرعة البديهة. Le premier joueur sonne à la porte du second. يعني هنا deux personnes. واحد تيصوني على الآخر في الباب. Qui trouve une manière originale de l'ouvrir. Oui, يستعمل شي طريقة تيبين لنا بأنه راه فتح الباب. Ensuite, le premier lance une phrase au second, qui doit lui répondre, puis le premier réplique et part. D'accord? هنا ديما هادشو كلهم فيهم يلعب أدوار. وهادو ce sont des mini scénarios. Se dire bonjour. Écoute, imagination, mémoire. Par deux, et deux personnes, on essaie de trouver une façon originale de se saluer. نقلبوا على شي طريقة باش نلقيو التحية. Un geste remplaçant la simple poignée de main. يعني ماشي نديرو داك نتسالمو بيدينا، غادي نديرو شي حاجة اللي مغيرة على السلام باليدين. Une fois trouvé, ملي تلقاوها، les deux joueurs referont devant les autres non seulement le geste, mais aussi tous les autres qu'ils ont pu faire avant pour arriver à ce résultat. يعني تينوضو لو طابلو دو بيرسون وتيديروا لنا الحركة اللي توصلوا ليها تحت إلقاء التحية. Ainsi, chacun peut voir le parcours effectué par les partenaires. Bien. نتمنى يكونوا هادو مفهومين هاد الأدوار، وسمحوا لي واخا تنطول عليكم، مي راه للضرورة أحكام. D'accord. هنا في لا كونسين بي جو كونسلت لو سيت، يعني خاصنا ندخلو لهاد لو سيت. أنا جربت ندخل ليه مي مالوغوزمون ما باش يخدم ليا. Ce site présentant une cinquantaine d'exercices théâtraux. هذا فيه تقريبا 50 exercice théâtral اللي هو تدريبات على المسرح. Selon le cas, seul ou avec mes camarades, j'en choisis quelques-uns. يعني غادي نحاول نستي واحد l'exercice من هادو. بيان سور لا قدرتو تدخلوا لهاد لو سيت ونحاول ندرب عليهم اما بوحدي او مع الاصدقاء ديالي. Je m'exprime par mon corps، يعني التعبير بالجسد. مفهوم؟ Je m'évalue. Dans la grille ci-jointe, j'entoure l'indication appropriée. Mémorisation et expression. Avec hésitation واش تنتردد ولا sans hésitation. يعني ممكن ندير هاد les gestes sans hésitation bien sûr. Intonation monotone et ou répétitif varié.
يعني استعمال الصوت واش فيه واحد الرتابة يعني غير جيد، ولا ريبيتيتيف تنعاود نفس الحركات، ولا فاغيي. إلا كنتي مزيان خاص دير فاغيي. لو ديبي ترو لون ترو رابيد ادابتي، خاصنا نديرو ادابتي بيان سور، نكون مناسب ليا مع الدور ديال المسرحية. لي بوز لي تندير يعني الوقفات لي تندير في الحوار واش مال بلاسي بيان بلاسي، خاصهم يكونوا بيان بلاسي. ارتيكولاسيون يعني التعبيرات اللي تندير بالحركات ديالي واش انسوفيزونت ولا سوفيزونت. لو فوليوم يعني الصوت ديالي واش ترو فابل ترو فور ادابتي، خاصو يكون ادابتي يعني مناسب. نتمنى نكون توفقت باش نشرح لكم هذا الدرس لانه كله تيهضر على التعبير الجسدي. ميرسي بوكو et à la prochaine.